اے جناب، اساں ڈیم نی سیر واسطے۔ ماشاءاللہ۔ تے جماں نیاں گندلاں، سریاں نیاں، اوراں نا ساگ بڑا مزہ ہے۔ زبردست۔ ایک واری ساڑے علاقے آؤ نا، پتہ لگا ہے بڑی پارک کیڑی کی آخنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی ناظرین، اساں تساں نی خدمت وچ حاضر ہوئے آں۔ میں تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل یاسر سیاخ ولاگ۔ کل اساں تساں کی جیڑا ویڈیو تھالی سی، او اساں گئے ساں نیو ٹاؤن ویو پوائنٹ اپر اساں گئے ساں۔ اساں تساں کی آ جاندا نیچے سیاخ نے مقام پر، جیڑا اتھوں اپروں بڑے اچھے طریقے نال ویو تکنے سو پے وے۔ ماڑے پچھے بیک گراؤنڈ اپر سیاخ نا پرانا مندر ہے۔ تساں تکنے پیو ماشاءاللہ، اتھے کوئی سیاخ نی خوبصورتی تساں کی نال نال چیک کرانے پے۔ اے پرانا قبرستان سی، اے سامنے تساں کی اگر نظر اچھنا ہوسی۔ ہن تساں کی جناب گھنٹے جلنے آں ڈیم نے کنارے تک کہ ڈیم نا پانی جیڑا نا کتنی ک لیول تک ہے۔ نال ہی تساں کی مندر نا تھوڑا جہا کوشش کرساں جتھا تک ہوئی سکیا، کیونکہ پانی ڈیم نا کافی اوپر تک ہے، مندر صحیح خالی نہیں ہویا۔ یہ نال نال تکی سکنے سو خوبصورتی ماشاءاللہ۔ یہ سبزہ جا نکا نکا ہے۔ میں نال سنائی جاؤ، میں تساں کی نال نال چیک کرانا۔ اساں ڈیم نے پانی تک جائی رہے ہاں۔ پانی ماشاءاللہ بڑے بہترین طریقے نال جناب رکیا ہے۔ اے سامنے تساں کی تھوڑا جہا ویو کرائی ہونے آں۔ اے منگلا سائیڈ ہے، اس نے بیک سائیڈ پیر زندہ دربار، جو بڑی مشہور دربار ہے، وہ بھی اس نے بیک سائیڈ اپر وہ بھی موجود ہے۔ تساں کی ہن مندر نا ویو کرانے آں۔ مندر نا پانی جیڑا نا اس نے راؤنڈ اباؤٹ جا چلنا پیا وا۔ اے مندر ہے، اے جیڑا پانی جیڑا بالکل مطلب مندر خالی جیڑا ہوسی، اس تو بعد اساں کی اچھساں انشاءاللہ، تے پھر تساں کی اس نا ویو وی چیک کراساں انشاءاللہ۔ ہن بالکل پانی نے قریب جلے ہیں جی۔ اے تکو جی پانی، پانی لیول چیک کرو جی، ماشاءاللہ کتنی خوبصورتی ہے پانی نی جی، ماشاءاللہ۔ جس جگہ پر میں ہن موجود ہاں، اے سیاخ پہل اس کی آخنے ن۔ جلے پانی لہنا یا چڑھنا، تے اے ایک خان بنتا وا کہ پہلے پر پانی پہنچیا یا نہیں پہنچیا، لتھا یا نہیں لتھا، اے او ڈھکی ہے۔ ہن میں تساں کی اگے نال گھن جلنا تساں کی تھوڑا جہا اگے۔ اس جگہ پر اساں جلے نکے نکے ہونے ساں، والدہ ہوراں نال اچھنے ہونے ساں کپڑے دھونے واسطے۔ اے کاسیاں لمن اس کی آخنے ہونے سن۔ جیڑے بندے اتھے وقت گزاری تے گئے، اے او نا اس کی بہتر سمجھنے ہوسن۔ ہن تاں پانی اپر اچھنے نی وجہ تو وی چینجنگ ہوئی گئی ہے کافی زیادہ۔ اے ٹیوب ویل کس ہے، اوپر سیاخ بازار آئی جانا ہے، مکان آئی جانے، گراں آئی جانا۔ اے سیاخ نا ٹیوب ویل کس ہے۔ اے سامنے جناب بوٹاں کھلتی ہیں، کشتی کھلتی ہے۔ اے جیڑی جگہ جی تکنے پے ہو نا، اتھے اساں اج تو تقریباً 15 سال پہلے اتھے اساں کرکٹ، فٹ بال کھیڈی ہے، کرکٹ وی کھیڈیا ہے۔ اس تو بعد اے جگہ وی اساں چیک کرائی ہونے آں۔ اتھے وی جیڑے بندے تکسن او جگہ کی پچھانی گھنسن، خاص کر جیڑے بندے اتھے کھیڈ تے گئے۔ سیاخ سکول گراؤنڈ ہونے نے باوجود وی اساں لڑکے جیڑے اپنے چند سیاخ نے جیڑی ٹیم اساں بنائی سی، سیاخ بادشاہ، اس نی ٹینس نی ٹیم ایک بنائی سی اساں۔ سرفراز مغل صاحب ساڑے اس نے کیپٹن سن، عدیل مغل اور باقی اکمل مغل، قاضی ندیم صاحب ہوئی گئے، قاضی نزاکت صاحب ہوئی گئے، کافی لڑکے اتھے ہونے سن جیڑے اساں اتھے اچھی کرکٹ کھیلنے ساں تے مڑی اتھے پریکٹس کری تے پھر اگے پچھے میچ وی کھیلنے جانے ہونے ساں۔ اے جگہ سپیشل جیڑی میں سامنے کیمرہ مارنا پیا۔ باقی اگے اساں کی چیک کرانے آں۔ اتھا قاضی الیاس صاحب تے عجائب مغل ٹھیکیدار صاحب، او اتھا کنکاں پہلے راہنے ہونے سن، تقریباً اج تو 15، 20 سال پہلے نی گل سمجھی کنو غالباً ہوسی۔ اے اساں کی لبھی گئے جناب حاجی محبوب صاحب۔ حضرت کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، الحمدللہ۔ کدھر پھرنے پے ہو؟ ماشاءاللہ، تکو کتنا زبردست اتفاق ہویا تساں نال۔ کدھر آئے سو؟ یہ جناب، اساں ڈیم نی سیر واسطے۔ ماشاءاللہ۔ تے جمانیاں گندلاں، سریانیاں، اوراں نا ساگ بڑا مزہ ہے۔ زبردست۔ ایک واری ساڑے علاقے آؤ نا، پتہ لگا بڑی پارک کیڑی کی آخنے نے۔ ماشاءاللہ۔ مفت نا نظارہ نا۔ جناب جی، لاہور۔ ٹھیک ہے۔ اتھوں کہڑے اتھا جی پارک آنے جی، بڑی پارک ہے۔ اچھا۔ آؤ جی، ساڑے علاقے نی پارک تکو سے پتہ لگا بڑی پارک ایسی آخنے نے۔ بڑی گل ہے جی۔ یہ مفت میں سیر ہے جی۔ یہ تکو ماشاءاللہ سبزہ۔ اے لوکاں کی اچھنا چاہیے ادھر پھرنے واسطے۔ او مڑا قبراں نی زیارت کرنا پیا، پانی نہیں ہے، نظارے ڈیم نے بڑے زبردست۔ تکنے نے بندے کیا آخسو؟ ہاں جی؟ تکنے نے بندے کیا آخسو، پیغام دینے؟ تکنے والے یہ پیغام ہے کہ ایک بار اچھو علاقہ تکو، تساں پتہ لگا کہ کتنی خوبصورتی ہے اس علاقے نی۔ ماشاءاللہ۔ بڑا جناب جی نیچرل ویو ہے اس طرح۔ محبوب صاحب، تکنے نے بندے کیا پیغام دینے ہو؟ تکنے والے کی آخنا چاہنے جناب، یاسر صاحب بڑی محنت کری رہے نا، تے انہاں نے چینل سبسکرائب کرو۔ ماشاءاللہ۔ تے سارے پیغام پلاؤ تے تکو اس ساڑے علاقے نی کتنی بیوٹی ہے۔ اے سیاخ نا ایک جناب جی تعارف کرائی رہے نا کہ دنیا اس کولوں بالکل جناب جی انجان ہے۔ ایک بار اس علاقے نے چکر لایا تے ڈیوزبری تے سکاٹ لینڈ کی بھلی جائے جناب۔ ہن تساں چیک کرانے آں اتھا سیاخ نا پرانا قبرستان۔ اتھا پڑیاں تے کون لگیاں، پر قبراں تکی سکنے تساں۔ سیاخ نا پرانا قبرستان ہے۔ انہاں نے پڑیاں شڑیاں ناں شاں کون لکھیا، جس نی وجہ تو نہیں پتہ لگنا کہ قبر کس نی ہے۔ اے تکنے آلے بندے جیہڑے پرانے بندے جیہڑے ہوسن، او انہاں قبریں تکی پچھانی کنسن کہ کس نی کس نی قبر ہے۔ دو قبراں ہیں، دکھ ہیں، تھوڑیاں سلامت ہیں۔ اے دا۔ اے وی قبر سی، کاشا ملیا اس نے پر۔ اے قبر تکی سکنے ہو، اے وی قبر ہے۔ سیاخ نا پرانا قبرستان ہے۔ اے قبراں جیہڑیاں نا، ماشاءاللہ، شہید نہیں ہوئیاں وا۔ اس کی چیک کرائی ہونے آں۔ انہاں ناں چیک کرائی ہونے آں۔ اس نی مغل فیملی نی نا شکل پاواں گیا۔ والدہ صاحبہ حاجی محمد خان۔ یہ انہاں نی قبر ہے۔ یہ کوئی ناں صحیح کلیئر نہیں اچھنا پیا۔ یہ مائی، پتہ نہیں کیا لکھیا، مائی حسن لکھیا ہوا، کیا لکھیا۔ 1967 نی ہے۔ میرے سنگھ قبر چیک کرایا۔ نیک محمد ولد محمد خان مغل۔ تاریخ وفات 12 چیت 1952۔ محمد فضل مغل۔ اس نے فیملی نی ہے، مغل فیملی نی ہے۔ یہ بھی قبر ہے۔ سما خان، خان مغل لکھیا، پتہ نہیں کیا لکھیا، اسے کلیئر نہیں، آواز آپ نہیں ہونی پئی۔ مغل مستری میاں لکھیا، یہ دسنا پیا۔ منگا خان ولد محمد امیر خان، یہ انہاں نی قبر ہے۔ امام دین، یہ کچھ صحیح نہیں، پر مٹی شٹی پئی ہے۔ 1962۔ مستری محمد صادق ولد محمد عجائب۔ یہ کلیئر نہیں ہونا چاہیے۔ یہ پرانے بندے جڑے تکسن انہاں کی پتہ ہوسی کہ یہ کس نی ہے۔ پہلوان مغل ولد اللہ دتا۔ یہ قبراں جی جڑیاں میں تساں کی ہن کلیئر کری شوڑیاں۔ جی ناظرین، اج اساں ایک نویں چیز آنے آں۔ اے تکو جدید دور آئی گیا، موٹر سائیکلاں پر، گڈیاں پر لوک ہن کھاہ شاہ کھنے۔ اس تو پہلے جڑا اساں نکے نکے ہونے ساں، لوک کھوتیاں پر اچھی تے کھاہ شاہ کھنے سن، کوئی سراں پر کھنے سن۔ ست پوشی دور سی اس لے، ہن تاں ماشاءاللہ جدید دور ہے، ہر چیز، موٹر سائیکل، ٹرانسپورٹ ہر بندے کول آئی گئی، جس کی وجہ تو ہن لوک ایزی ہوئی گئے۔ زمینداری بڑی مشکل ہونی سی پہلے، ہن کافی جڑی ہے نا سوکھی ہے۔ اے اساں کی ہن داتری نال کاہ کپی سا لے آں، پرانے دور وچ لوک کاہ کس طرح کپنے ہونے سن۔ اے اساں وی ٹرائی کیتی ہوئی ہے، کنڈ شنڈ کپنے رہے ہاں۔ اپنی زبان اسی دراٹی وی آخنے نے۔ پر اے اوکھا ہے، نیلا۔ نہیں جی، نہیں، نیلا کتھا اوکھا ہے، اے تکو نا جی۔ اے جانا پیا۔ میں بڑا کاہ کپیا جی، اے تکو نا۔ کیا بات ہے نیلا جی۔ شیلا سب کچھ بڑا بہترین ماحول لگا سی۔ میں ہاں، دیہاڑ لو۔ اے چیزاں کرنے رہے نہیں۔ دیہاڑ لو۔ مشکل نہیں ہے یار، لوک ساڑے بندے ممی ڈیڈی ہوئی گئے نا، اے بڑا ممی ڈیڈی، یہ گل ہے، بالکل، بالکل۔ یہ گل ہے۔ بڑا مزہ آیا تکو۔ نہ، نہ، صحیح ہے، تکو جی، مزہ آیا۔ یہ 10 سیکنڈاں یا 5 سیکنڈاں ہمیشہ کا ایک کپی کندا۔ کیا بات ہے۔ محنت کرنی پینی ہے جی اس چیزا چ۔ امید کرنے آں جڑی ویڈیو اساں بنائی، یہ پسند آئی ہوسی تساں کی۔ ایک ویڈیو وچ تساں کی اساں ماشاءاللہ کافی چیزاں سالیاں نا۔ تساں بلال صاحب اس ویڈیو دے بارے کیا بولنا چاہنے ہو؟ میں آنا کہ جس طرح کہ اساں پہلے بڑیاں منگلا ڈیم نیاں ویڈیو بنائیاں، پر او سواد نہیں سی یا او چس نہیں سی جس کی تساں آخی سکنے ہو، جیڑی اس لے سبزے نی ہے، نیلے نی ہے، ہر عوام، ہر بندہ آخی سکنا اپنے کماں مصروف ہے، ٹھیک ہے۔ اور مندر وی تھوڑا نکڑیا جلا، مندر تے اس لے اج پانی لتھا کونی، لیکن اے جڑا ساگ ہے نا، ساری سوغات سردیاں نی، مطلب کہ کشمیری ساگ۔ ماشاءاللہ، تے زبردست۔ نال مکئی روٹی ہے، عوام تکو اس لے کتنے بندے اچھنے چنے در۔ ہن اے ویسے وی آخی سکنے ہو یاسر بھائی اینڈ لگیا، کیونکہ دوا مہینہ اچھنے لیا، ہن تقریباً اینڈ ہی ہے۔ بالکل۔ ٹھیک ہے۔ باقی یاسر بھائی نا چینل لائک سبسکرائب کرو، اساں کوشش کرنے آں انہاں نال۔ بڑی محنت ہے جی، اے سوکھی ویڈیو نہیں بننی، ٹائم کڈنا پینا۔ اس تو بعد اتھے ٹائم اپنا جڑا نا وقف کرنا پینا۔ اے تساں واسطے کرنے پے، اتنی محنت کرنے آں۔ تساں دا ایک ریکویسٹ ہے کہ تساں ساڑے چینل کی سبسکرائب لازمی کریا کرو، ویڈیو پسند اچھے اس کی لائک بھی کری اڑیا کرو، اے تساں نی طرفوں ساں کی پیار لبنا ہے۔ تے انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو کسے خوبصورت جگہ جساں، تے انشاءاللہ اللہ سوہنے نے حوالے۔